الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار، أشداء على الكفار، رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. منهنجا پيارا دوستو، بزرگو، ڀائرو، 22 ربيع الثاني، سيد الصديقين، افضل البشر بعد الانبياء والنبي والمرسلين، سيدنا ابو بڪر صديق رضي الله تعالٰي عنه جو ڏهاڙو آ. دل چوي ٿي ته مديني واري سائين جي ان پياري يار وفادار جون ڪجهه ڳالهيون توهان کي ٻڌايان. دلين کي حاضر ڪري ذهن ۽ دماغ کي مجلس ۾ حاضر ڪري غور ۽ فڪر سان ٻڌو ته منهنجي محبوب مديني واري سائين جو يارن جو شان ڇا آهي. الله جي پاڪ قرآن منجهان جيڪا آيت مون توهان جي سامهون تلاوت ڪئي، بلڪ آيت جو هڪ حصو تلاوت ڪيو، ان قرآني لفظن جي اندر الله ٿو فرمائي ته محمد رسول الله، محمد الله جو رسول آهي. چئو محمد الله جو رسول آهي. ڪلهه به هيو، اڄ به، سڀاڻي به آهي. والذين معه ۽ اهي ماڻهو جيڪي مديني واري سان گڏ هن. جيڪي مصطفيٰ ڪريم سان، محمد رسول الله سان جيڪي گڏ آهن. اهي اشداء علي الڪفار، اهي ڪافرن جي مٿان سخت آهن. رحماء بينهم، هڪ ٻئي ۾ وڏي ٻاجهه ڪرڻ وارا آهن. تراهم رڪعا سجدا، تون انهن کي ڏسندين ته گهڻا رڪوع ڪرڻ وارا ۽ گهڻا سجدي ڪرڻ وارا توکي نظر ايندا. ڇو ٿا ڪن؟ يبتغون فضلا من الله ورضوانا، اهي الله جو فضل ۽ الله جي رضا ڳولڻ جي لاء اها محنت، رياضت، اهي رڪوع ۽ سجدا هن جي لاء ٿا ڪن ته الله راضي ٿئي. ڇا جي لاء ٿا ڪن؟ الله راضي ٿئي. انهي قرآني لفظن جي اندر. مديني واري سائين جي رسالت بيان ٿي. شان رسالت جو به بيان آهي ته شان صحابه به بيان ٿيو. اڃا سجاڳ نه ٿيا آهيو. الائي ڪنهن ٻين اوٽارن ۾ ويٺا آهيو. ٻيا وهم ويچار اندر جا اوٽار ڪڍي دل کي حاضر ڪيو ته قرآن سمجهه ۾ اچي حديث سمجهه ۾ اچي. رب فرمايو ته محمد الله جو رسول آهي. دنيا وارؤ! مخالفؤ! معاندؤ! حاسدؤ! نه مڃو ته نه مڃو پر مان الله ٿو اعلان ڪيان ته محمد منهنجو رسول آهي. توهان جي نه مڃڻ سان ڇا ٿيندو؟ جنهن جي رسالت کي الله ٿو اعلان ڪري آسمانن مان قرآن ۾ اعلان ڪري ان جي شان کي ڪو گهٽائڻ چاهي ته خود گهٽجي ويندو، ميٽائڻ چاهي ته خود ميٽجي ويندو. محمد ڪريم جو شان ڪلهه به نروار هو، اڄ به نروار آ، سڀاڻي به ظاهر ظهور اظهار هوندو. والذين معه ۽ جيڪي انهي سان گڏ آهن. امام بغوي پنهنجي تفسير بغوي ۾ لکي ٿو، والذين معه منجهان مراد آهي ابوبڪر صديق جيڪو مديني واري سان گڏ هو، مديني واري سان گڏ هو. سبحان الله مڪي ۾ گڏ، مديني ۾ گڏ، هجرت واري سفر ۾ گڏ، خيبر ۾ گڏ، خندق ۾ گڏ، بدر ۾ گڏ، احد ۾ گڏ، غار ۾ گڏ، اڄ مزار ۾ به گڏ. موالي تو ابوبڪر جي شان کي گهٽائڻ چاهي، انهي موالي جو اتي وس چارو هلندو ئي ڪونه، اهو مک وانگر منهن مٿو پيو هتي پٽيندو، ابوبڪر اڄ به مصطفيٰ سان گنبد خضرا ۾ گڏ. امام بغوي ٿو لکي ته والذين معه منجهان مراد آهي سهڻو ابوبڪر صديق. اشداء علي الڪفار ڪافرن تي سخت انهي منجهان مراد عمر بن الخطاب ڪافرن تي سخت. رحماء بينهم، هڪ ٻئي ۾ ٻاجهه ۽ شفقت، انهي منجهان مراد امام بغوي ٿو چئي ته عثمان بن عفان رضي الله عنه. تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. گهڻا رڪوع ڪرڻ وارو، گهڻا سجدا ڪرڻ وارو، الله جي رضا چاهڻ وارو، انهي جي عملي تصوير به آهي ته منهنجو مولا علي شير جلي آهي. اسد الله الغالب سيدنا علي بن ابي طالب. جيئن سندن خلافت جي ترتيب آ قرآن ۾ انهن جي شان کي به رب انهي ترتيب سان بيان ڪيو. پهرين شان بيان ٿيو مديني واري جي رسالت جو ته محمد رسول الله پوء رب فرمايو والذين معه جيڪي ان سان گڏ آهن معنيٰ ابوبڪر ڪافرن تي سخت معنيٰ عمر هڪ ٻئي ۾ ٻاجهه، شفقت، پيار معنيٰ عثمان غني. گهڻا رڪوع، گهڻا سجدا، گهڻي عبادت، رب جي رضا جي چاهت معنيٰ مولا علي. ها الله کي مديني وارو جو پيارو آ ته مديني وارا جا يار به رب کي پيارا آهن. مصطفيٰ جي ذڪر سان گڏ مديني واري سائين جي يارن جو ذڪر به رب گڏو گڏ ڪيو آ. جدا نه ڪيو آ. سبحان الله. سمجهو ٿا ڳالهه کي. سبحان الله. اهي مصطفيٰ ڪريم جا يار الله وٽ شان وارا، مان ۽ مرتبي وارا آهن. سبحان الله. حديث پاڪ آ مسند احمد بن حنبل ۾ ۽ اها روايت مجمع الزوائد ۾، ڪنز العمال ۾، مشڪات المصابيح ۾، سبل الهديٰ والرشاد ۾، البدايه والنهايه ۾، تاريخ دمشق ۾، الاصابه ۾، انهن سڀني ڪتابن اها روايت لکي آ، مان ڪتابن جا نالا هن جي لاء ٿو وٺان ته جيڪو اعتراض ڪري ان جي منهن تي قرآن گهمايان. جيڪي اعتراضي هن، جيڪي نبي جي يارن جي شان کي گهٽائڻ جي ڪوشش ٿا ڪن. ڇا ٿو ڏسين اچ؟ مان نٿو وڻائين؟ سچي ٻڌاء. توسان توسان ٿو ڳالهايان. مان نٿو وڻائين؟ منهنجي ڳالهه نٿي وڻئي؟ يا ته اڳيون نه ويهندو ڪر، جي اڳتي ويهين ٿو ته مون ڏي ڏسندو ڪر. نه ته وڃي ٻاهر ويهه. تنهنجي اچڻ جي مون کي ضرورت به ڪونهي ڪا. عجب آهي، قرآن ٿو پڙهجي، هي وري پنهنجون مسخريون مچايون ويٺا آهن. ٻڌو منهنجي سهڻي نبي جو شان ۽ هيترن ڪتابن جو حوالو ڏنم پر ان حديث جو راوي ڪير آ؟ منهنجو مرشد مولا علي حيدر ڪرار فرمان مديني واري جو زبان مولا علي جي. اڄ ته موالي جو ڏنڊو ڪونڊو ڀڄي پوندو. مولا علي ٿو روايت ڪري. عن علي بن ابي طالب رضي الله تعالي عنه قيل يا رسول الله من نعمر بعدک؟ مولا علي ٿو چئي ته هڪڙي ڏينهن لڄپال نبي صحابن سان ويٺو هو جماعت ۾ ته هڪڙي ماڻهو اٿي عرض ڪيو يا رسول الله اوهان کان پوء اسان جو امير ڪير ٿيندو؟ اسان جو اڳواڻ ڪير ٿيندو؟ سرواڻ ڪير ٿيندو؟ توهان جي گادي نشين ڪير ٿيندو؟ توهان جي جاء تي خليفو ڪير ٿيندو؟ ڪير ٿو روايت ڪري؟ ڪير ٿو روايت ڪري؟ مولا علي شير جلي سائين فرمائن ٿا ته حبيبن ڪريمن مولا علي فرمايو ته حبيبن فرمايو ته ان تعمروا ابا بڪر تجدوه امينا زاهدا في الدنيا راغبا في الاخرة مون کان پوء جيڪڏهن توهان ابو بڪر کي پنهنجو امير بڻائيندؤ، منهنجي خلافت جي مسند تي جي ابو بڪر کي ويهاريندؤ ته توهان ائين ڏسندو ته منهنجو ابوبڪر امانتدار هوندو، دنيا ۾ زاهد هوندو، آخرت ڏي رغبت رکڻ وارو هوندو، دنيا جو مال نه ميڙيندو، دنيا جي محبت دل ۾ نه هوندس، پر ابوبڪر جي خليفو ٿيو ته به آخرت جي چاهت هوندس. وَإِن تُعَمِّرُوا عُمَرَ جيڪڏهن توهان عمر کي پنهنجو خليفو بڻائيندؤ، امير بڻائيندؤ، تجدوه قويًا امينا. لا تأخذه في الله لومة لائم. جيڪڏهن ابوبڪر کان پوء توهان عمر کي خليفو بڻائيندؤ. ڪنهن کي؟ عمر کي خليفو بڻائيندؤ. تجدوه قويا توهان ان کي مضبوط ڏسندؤ. ڪافر عمر جو نالو ڏسي ٻڌي به ڪنبندا پيا. جنهن رستي سان عمر اچي ته شيطان گهٽي مٽائي ڀڄي وڃي. اڄ به عمر جو نالو وٺ ته منافق جي ٻوٿ تي 12 وڄي ويندا. عمر کي خليفو بڻائيندو، قوي هوندو، مضبوط هوندو، امين هوندو، الله جي رستي ۾ ڪنهن جي ميار مهڻي کان ڊڄندو ئي نه. اسان ڳالهه ڪندا آهيون نه يار هيئن ڪيان پر ماڻهو ڇا چوندا، ماڻهو ڇا چوندا، گهڻا هتي ويٺا اٿئي. ابا اهو پٽڪو نه ٿو ٻڌين، ادا پٽڪو ٿو ٻڌان ماڻهو ڇا چوندا، ابا ڏاڙهي نه ٿو رکين، ادا زال ڇا چوندي، ابا نماز نه ٿو پڙهين، ادا ماڻهو ڇا چوندا ته ملو ٿي ويو آهي. ابا فقير ڇو نه ٿو ٿين، چيس ته ماڻهو چوندا ته هڪڙو ڏينهن ويو فضل آباد ۾ وري هي ملو ٿي آيو آهي، ماڻهو ڇا چوندا. ماڻهن جو خيال پوندو آهي نه ۽ ماڻهو توهان سون جا ٿي وڃو ته به ماڻهو راضي ڪونه ٿيندو. توهان ماڻهن کي هيرن جا هار پارايو ته به راضي ڪونه ٿيندو. راضي ٿئي رب. اڳي به ڳالهه ٻڌائي هئي مان وري به ياد اچي ٿي ٻڌايانو. همراهه هجي، پٽ به هجيس، ٻئي ڄڻا گڏهه تي چڙهيا پيا اچن. سامهون ماڻهو آيا، چي هل ماڻهو ته ڏسو ڪيڏا ظالم آهن، ڪراڙو به چڙهيو ويٺو آهي، ڇورو به چڙهيو ويٺو آهي، گڏهه هڪڙو، ٻه ڄڻا چڙهيا ٿا اچن. چي ڇورا لهه ته لهون، ماڻهن کي اها ڳالهه نه وڻي، ٻئي لهي پيا. سائين اڳتي هليا ته اڳيون وري ماڻهن جو ٽولو پيو اچي. چي هل چريا ته ڏسو، الله سواري ڏني اٿن نه ته پنڌ ٿا اچن گڏهه خالي. چي يار اها ڳالهه به نه وڻين. ڇوڪري چيو بابا تون وڏڙي ڄمار جو آهين، تون چڙهه مان پنڌ ٿو هلان. ڪراڙو چڙهيو، ڇوڪرو وري اڳيون رسو وٺيون پيو هلي. اڳيون سامهون ماڻهو آيا، چي هل پوڙهو ته ڏسو ڪهڙو ظالم آ، پاڻ چڙهيو ٿو وڃي، ڇوڪرو ويچارڙو ٻار پنڌ ٿو وڃي. اها ڳالهه به نه وڻيس. وري اڳتي وڌيا، ڇوڪري کي چيائين ته ڀلا هاڻي تون چڙهه، مان پنڌ ٿو هلان. ڇوڪرو گڏهه تي، پاڻ پنڌ ٿورو هليا، اڳيون ماڻهو آيا. ڇورو ته ڏسو، بابا حياء ويو موڪلائي، ڇورو چڙهيو ٿو وڃي، ڪراڙو ويچارو پنڌ ٿو وڃي پيو. پٽ سمجهو ٿا نه ڳالهه کي، ماڻهو ڪنهن به ڳالهه تي خوش ڪونه ٿيندا، خوش ڪرڻو آ ته الله کي خوش ڪرڻو. اها عادت آ منهنجي سهڻي عمر فاروق جي. لا يخافون لومة لائم الله جي ٻانهن جو شان آ جو ڪنهن جي ميار، ڪنهن جي مهڻي، ڪنهن جي طعني کان نه ڊڄندا آهن. دنيا ڇا ٿي چوي، چوڻ ڏي، راضي ڪبو ته پنهنجي رب جي ذات کي راضي ڪبو. ۽ مولا علي ٿو فرمائي ته. مديني واري مير فرمايو، جي عمر خليفو ڪيو نه، لا تاخذه في الله لومة لائم، الله جي رستي ۾ عمر ڪنهن جي ميار، ڪنهن جي طعني، ڪنهن جي خيال نه ڪندو، ڪم اهو ڪندو جنهن ۾ الله پاڻ راضي. سبحان الله. وان تعمروا عليا. جيڪڏهن توهان عليء کي پنهنجو خليفو بڻائيندؤ. ولا اراڪم فاعلين مان نه ٿو سمجهان ته توهان عليء کي خليفو بڻايو. مان نه ٿو سمجهان ته علي کي خليفو بڻايو پر جي عليء کي خليفو بڻائيندؤ تجدوه هاديا مهديا ياخذ بڪم الطريق المستقيم. جڏهن توهان عليء کي خليفو بڻائيندؤ ته علي توهان جو هادي هوندو، علي مهدي هوندو، علي توهان کي سڌي رستي تي وٺي جنت ۾ پهچائيندو. ها علي هادي، علي مهدي. علي هادي چئو علي علي مهدي. علي صراط مستقيم تي هلائڻ وارو. علي حق آ، حق علي سان آهي، علي حق کان ڌار ناهي، حق علي کان ڌار ناهي، جتي حق هوندو اتي علي هوندو، جتي علي هوندو اتي حق هوندو. علي الله جو شير آ، علي دلير آ، علي فاتح خيبر آ، علي نبي جو برادر آ، علي ساقي ڪوثر آ، علي پلصراط ٽپائڻ وارو، علي جنت جو چٺو ڏيڻ وارو، علي حبدارن کي جنت ڏي پهچائڻ وارو. آهي نه پيار عليء سان؟ آهي نه محبت عليء سان؟ ڪنهن جي ڪنهن جي محبت عليء سان؟ منهنجو رب ڏسي ٿو پيو. الله جا ملائڪ به لسٽ لکن ٿا پيا. مٿي مٿي هٿ کڻو. منهنجي به علي سان محبت آهي. چئني يارن سان منهنجي محبت آهي. توهان شاهد هجو. توهان کي مان شاهد ٿو ڪيان. مان قسم ٿو کڻان رب جي ذات جو. ته مون کي ابوبڪر سان پيار آ، عمر سان پيار آ، عثمان سان پيار آ، علي سان پيار آ، حضور جي هڙني صحابن سان پيار آ. قيامت جي ڏهاڙي توهان شاهدي ڏيندؤ منهنجي؟ توهان به چئو ته منهنجي چئني سان محبت آ، مان به توهان جي شاهدي ڏيندس. هڪ ٻئي تي شاهد آهيون. ها. شان وارا مان وارا چار يار، جو مڃي تن کي انهيء جا ٻيڙا پار. شان وارا مان وارا چار يار. ابوبڪر صديق آ پهريون نمبر. ابوبڪر. ابوبڪر صديق آ پهريون نمبر، گنبد خضرا ۾ جنهن جي آ قبر. سڄڻ جو ساٿي ۽ آهي يار غار، جو مڃي چئني کي ان جا ٻيڙا پار. شان وارا مان وارا چار يار. مون ڳايو ته توهان تي ميار ناهي، پر جي الله زبان ڏني اٿو ته اچ ته چئن يارن جي ثنا مون سان گڏجي ڪريو. ملائڪ به ٻڌن ۽ زمين آسمان وارا شاهد ٿين ته هيء جماعت چئني سان محبت رکڻ واري آهي. ٻيو خليفو مصطفيٰ جو آ عمر، جنهن جي دشمن تي ڪيو قادر قهر. سبحان الله. ٻيو خليفو مصطفيٰ جو آ عمر، جنهن جي دشمن تي ڪيو قادر قهر. ان جو منڪر آ هتي هتڙي خوار. ان جو منڪر آ هتي هتڙي خوار. جو مڃي چئني کي ان جا ٻيڙا پار. يار خدا ڪندو سدائين خوش هجو. توهان جي واتن مان نعت ٿو ٻڌان نه مصطفيٰ جي يارن جي ته منهنجو هيانء ٿو ٺري. سبحان الله. ٽيون خليفو حضرت عثمان آ، علم وارو جامع القرآن آ، جنهن جا امت تي آهن ٿورا اپار. جنهن جا امت تي آهن ٿورا اپار، جو مڃي چئني کي ان جا ٻيڙا پار. شان وارا مان وارا چار يار، شان وارا مان وارا چار يار، جو مڃي چئني کي ان جا ٻيڙا پار. چوٿون نمبر دل جو دلبر حضرت حيدر علي. سبحان الله. علم جو در. ۽ آهي حق جو ولي. سبحان الله سو اسان سو اسان. سو اسان سنين جي آ اکڙين جو ٺار. سو اسان سنين جي اکڙين جو ٺار. سو اسان سنين جي اکڙين جو ٺار. جو مڃي چئني کي ان جا ٻيڙا پار. چئن يارن جي ثنا ڪر ڪرم لا. سبحان الله. چئن يارن جي ثنا ڪر ڪرم لا. منڪرن جا دل جگر چهرا جلا. سبحان الله. چئن يارن جي ثنا ڪر ڪرم لا. منڪرن جا دل جگر چهرا جلا. عشق اصحابن سان رک تون تارئون تار. عشق اصحابن سان رک تون تارئون تار. جو مڃي چئني کي ان جا ٻيڙا پار. نعري تحقيق. سبحان الله وري ٻي حديث ٻڌو. مؤمنن جي ماء، مصطفيٰ جي راڻي، ابوبڪر جي نياڻي، سيده، طيبه، طاهره، زڪيه، عائشة الحميرا چو رضي الله تعالي عنها روايت ٿي ڪري. لما اسس رسول الله صلي الله عليه وسلم مسجد المدينه. جڏهن مديني واري سائين مديني واري مسجد جو بنياد پئي رکيو. مسجد نبوي جو ڇا پئي ڪيائون؟ بنياد پيا رکن، بنياد، مسجد جو بنياد. پر هتي راز هڪڙو ٻيو هو جو ڪو حديث پوري ٻڌندو توهان کي خبر پوندي ته بنياد ڇا جو ڇا جو بنياد پئي رکيائون، حديث پوري ٻڌو ته خبر پوندي. مسجد نبوي جو بنياد پيو رکجي. ان وقت جاء بحجر فوضعه ته حضور نبي ڪريم صلي الله عليه وسلم پهريون پٿر کڻي پاڻ رکيو. پهريون پٿر ڪنهن رکيو؟ وجاء ابو بڪر بحجر فوضعه حضور کان پوء. اصحابي ته سوين ها، هزارين هيا، پر حضور کان پوء جنهن پٿر رکيو سو ابوبڪر صديق. فوضعه وجاء عمر بحجر فوضعه ابوبڪر جي پٿر رکڻ کان پيو عمر آيو پٿر کڻي. مسجد نبوي پئي ٺهي. سائين فرمايو ته انا خاتم النبيين و مسجدي هذا خاتم مساجد الانبياء مان محمد سڀني نبين جي پڄاڻي وارو نبي آهيان ۽ منهنجي مسجد سڀني نبين جي پڄاڻي واري مسجد اٿو. هاڻي مون کان بعد ۾ نه ڪو نبي ايندو. نه وري ڪا مسجد ڪنهن نبيء جي ٺهندي. مان آخري نبي، منهنجي مسجد به سڀني نبين جي پڄاڻي واري مسجد. پهريون پٿر ڪنهن رکيو؟ مديني واري سائين. ٻيو پٿر ڪنهن رکيو؟ ٽيون پٿر ڪنهن رکيو؟ وجاء عثمان بحجر فوضعه. ٻئي نمبر تي وري حضرت عثمان ذي النورين آيو، انهيء تي پٿر رکيو. اما سائين ٿي فرمائي فقالت فسئل رسول الله صلي الله عليه وسلم عن ذلڪ ڪنهن ماڻهو پڇيو ته يا رسول الله ڀلا هيء ترتيب پهريون پٿر توهان رکيو پوء ابوبڪر پوء عمر پوء عثمان اها ترتيب ٻيو به ڪو رکي سگهيو ٿي؟ سائين فرمايو. فقال هذا امر الخلافة من بعدي. هي جيئن ترتيب سان پٿر رکيا آهن نه، اهو مسجد نبوي جو به بنياد آ، مون کان بعد ۾ خلافت جو بنياد به اهو ٿو رکايان. پهرين مان محمد ڪريم آهيان. رياست مدينه جو حاڪم مديني وارو آ. سائين فرمائن ٿا مون کان بعد ۾. ڳالهايو ڪنهن پٿر رکيو؟ ابوبڪر کان پوء؟ عمر فاروق کان پوء؟ ڳالهه سمجهه ۾ آيو يا نه؟ موالي کي ڪهڙي خبر جو زوري قبضو ڪري ويٺا، زوري جيڪو آ سو ڏاڍو ڪري علي جو حق ڦري ويا. اڙي علي حق جو شير آ انهي کان ڪير ڦري سگهي ٿو ڇا؟ جيڪو چوي ٿو ته علي کي مجبور ڪري ۽ پاڻ زوري ويٺا ٽي ڄڻا ته اهو معنيٰ علي جو شير هجڻ مڃي ئي نٿو. علي جي طاقت، علي جي قوت، علي جي قدرت کي جو انڪاري آ. علي مجبور نه هو، علي مصطفيٰ جي فيصلي تي عمل ڪرائڻ وارو هو. هڪڙا هوندا آهن عمل ڪرڻ وارا، ٻيا هوندا آهن عمل ڪرائڻ وارا. علي حق جو فيصلو امپليمينٽ ڪرڻ وارو آ، حق کي نافذ ڪرڻ وارو آ. علي جي فيصلي تي محمد ڪريم جيڪو فيصلو ڪيو، علي ان کي عملي صورت جو جامو پهرائڻ وارو. علي مجبور ناهي، علي مجبور ناهي، علي مختار آ، علي ضعيف ناهي، علي شير آ، علي قوت وارو دلير آ. ٻڌو، امام حاڪم مستدرڪ ۾ روايت آندي آ، مجمع الزوائد، ڪنز العمال، تاريخ دمشق انهن به اها روايت آندي آ، حضرت ابو درداء رضي الله تعالٰي عنه ٿو روايت ڪري، خطب رسول الله صلي الله عليه وسلم خطبة خفيفة هڪڙي ڏينهن مديني واري سائين هلڪو خطبو ڏنو، گهڻي ڊيگهه نه هئي، هلڪو خطبو ڏنو. فلما فرغ من خطبته جيڏي مهل حضور پنهنجي خطبي کان فارغ ٿيا، فقال يا ابا بڪر قم فاخطب ابوبڪر اٿي خطبو ڏي. ها مصطفيٰ جو حڪم آ. سائين جن خطبو ڏنو پوء فرمايو ابوبڪر قم اٿي بيهه خطبو ڏي مون کان بعد ۾ خطيب تون آ. هو مسجد نبوي ۾ هو بنياد پئي رکيائون. هي خطاب ماڻهن سان جيڪو تعلق جوڙڻو آ. پهرين مديني وارو سائين پوء ڪير ٿيو؟ ڳالهايو ڇونه ٿا. پوء فقام ابو بڪر رضي الله عنه فخطب فقصر دون النبي صلي الله عليه وسلم پوء حضرت عمر حضرت فاروق حضرت سيدنا ابوبڪر اٿي بيٺو. خطبو ڏنائين پر حضور جن جيڪو خطبو ڏنو ان کان ڪجهه گهٽ هلڪو سائين جن جي خطبي کان گهٽ لفظن وارو هلڪو خطبو ڏنائين ويٺو ويهي رهيو فلما فرغ ابو بڪر من خطبته قال يا عمر قم مديني واري سائين فرمايو ته عمر اٿي. ترتيب پئي قائم ٿئي مخلوق سان مخاطب ٿيڻ جي. اٿي عمر اٿي خطبو ڏي. حضرت عمر سائين اٿيو فخطب فقصر دون النبي صلي الله عليه وسلم دون ابي بڪر رضي الله تعالي عنه. پوء عمر سهڻي خطبو ڏنو، پر حضور جي خطبي کان به هلڪو، پر ابوبڪر جي خطبي کان به هلڪو. سمجهه ۾ آيو الائي نه آيو؟ سمجهه ۾ آيو الائي نه آيو؟ ها سبحان الله. هاڻي حديث ٻڌايانو ٿو پر دليون حاضر ڪندو ته پوء. ڪتاب جو نالو آ مسند ابو يعليٰ، ٻيو ڪتاب آ مجمع الزوائد، ٽيون ڪتاب آ المطالب العاليه، چوٿون ڪتاب آ ڪنز العمال، پنجون ڪتاب آ تاريخ بغداد، ڇهون ڪتاب آ تاريخ دمشق، ستون ڪتاب آ لسان الميزان، اٺون ڪتاب آ مسند البزار. ۽ نائون ڪتاب آهي طبراني معجم اوسط. نو ڪتاب. اڃا به نه مڃي ته قرآن پڄندس. حديث جو راوي آهي حضرت انس رضي الله تعالٰي عنه جنهن 10 سال مديني واري سائين جي جتي پاڪ سڌي ڪئي هئي. 10 سال مديني واري کي وضو ڪرايو هيو. خدمت ۾ حاضري ۾ رهڻ وارو. ڪڏهن ڪڏهن سائين جن پيار ۾ سڏ ڪندا يا انيس او انسڙا هيڏي آ. پيار ۾ ڪيئن سڏيندا آهيو نه. پٽ هيڏي آ، پٽڙا هيڏي آ، ٻچا هيڏي آ، ٻچڙا هيڏي آ. پيارو پيارو اصحابي هو مديني واري سائين. حضرت انس ٿو فرمائي. ته جاء النبي صلي الله عليه وسلم فدخل الي بستان حضور عليه الصلوة والسلام آيا هڪڙي باغ ۾ داخل ٿيا، باغ ۾، باغ جي چوڌاري ڪوٽ هو، اڄ تائين به توهان ڏسو نه ٻهراڙين ۾ باغ هوندا آهن انهن کي ڪوٽ، ڪتي ٻلي کان چور چڪار کان ڪوٽ، ڪوٽ جو دروازو. سائين جن انهي غار ۾، انهي باغ ۾ آيا، اچي هڪڙي جاء تي ويٺا. فجاء آت فدق الباب، هڪڙو اچڻ وارو آيو، در کڙڪايائين. ٻاهرئون در ٻاهرئون کڙڪايائين. سائين جن اندر. انس چوي ٿو مان به سائين جن سان اندر گڏ ويٺو هجان. سائين جن. جيڏي مهل کڙڪو ٻڌو، فقال يا انس قم فافتح له وبشره بالجنة وبالخلافة من بعدي. انس! منهنجو جيء منهنجا سائين! وڃ جيڪو دروازي تي بيٺو آ نه. انهي کي وڃي چئو ته تون جنتي آهين، تون مون کان بعد ۾ خليفو ٿيندين. وهابيء جو وضو ئي ڀڄي پوندو. چئي ٿو نبيء کي ڀت جي پويون جي خبر نه پوندي هئي. چئي ٿو نبيء کي ڀت جي پويون خبر نه پوندي هئي. هاڻ در ته بند آ نه، ڀت جي ٻاهرون بيٺو آ، ڪير آ اچڻ وارو؟ انس ڪو نه ڏٺو پر مصطفيٰ جي نظر ڀت جي پويان ڏسي پئي. رڳي هتي نه پيا ڏسن ته پويون ڀت جي ڪير بيٺو آ، پر هتي ڏسن پيا ته اهو جنت ۾ ويندو يا ڪنهن ٻئي گهر ۾ ويندو، آخرت ۾ انجام و عاقبت ڇا ٿيندي؟ مصطفيٰ جي نظر هتي به آهي هتي به آهي. اها جنت هتي ته ڪونهي نه، جنت مرڻ کان پوء آخرت ۾ جنت ملندي نه. توکي خبر آهي ته تون ڪٿي ويندين؟ ڳالهايو ئي نه ٿا. چئو اميد آهي ته جنت ۾ وينداسين. اميد آ پر پڪ ته ڪونهي نه. گرنٽي ته ڪنهن وٽ به ڪونهي نه. ڪو پير، ڪو بزرگ، ڪو ڪهڙو به مقام وارو هجي پر گرنٽي ڪنهن کي ناهي. گرنٽي انهي کي آ جنهن کي مديني وارو گرنٽي ڏي. ها سبحان الله. سڀاڻي ڇا ٿيندو؟ سڀاڻي ڇا ٿيندو؟ هاڻي هي منهنجو پٽڙو آ. مون سان گڏ آ، سڀني کان ويجهو مون کي بيٺو آ، پر مون کي اها خبر ڪونهي ته مولوي ٿيندو، مختيار ڪار ٿيندو، وڏيرو ٿيندو، فقير ٿيندو، عالم ٿيندو، صوفي ٿيندو، ڇا ٿيندو؟ اهي ته رب جو راز آ نه. هي منهنجو علم آ، دنيا وارن جو علم آ، پر مديني واري جو علم ڇا آهي؟ او انس! اهو جيڪو در تي بيٺو آ نه، چئيس جنتي آهين ۽ چئيس ته مون کان بعد ۾ منهنجو پهريون خليفو بنا سندي جي بلا فصل منهنجو خليفو تون ٿيندين. قلت يا رسول الله اعلمه مون عرض ڪيو يا رسول الله ڀلا اهي ڳالهيون ان کي ٻڌايان؟ ڪڏهن ڪا راز جي ڳالهه هوندي آهي نه ڪنهن کي ڪن ۾ چئبي آهي ته راز ظاهر نه ڪبو آهي متان اها ڳالهه راز جي هجي ته مان لڪايان. حضرت انس رازدار هيو نه، عرض پيو ڪري يا رسول الله! ڀلا اها ڳالهه ان کي ٻڌايان، اهو راز ان تي ظاهر ڪيان ته اهو جنتي به آهي، اهو توهان کان بعد ۾ خليفو به ٿيندو. سائين فرمايو، اعلمه، ڀلي ٻڌائيس، ڀلي ٻڌائيس، اعلان ڪر، رڳي انهي کي نه ٻڌاء پر اهو اعلان قيامت تائين ڪري ڇڏ. ها سبحان الله! پوء حضرت انس ٿو فرمائي. جيڏي مهل مون وڃي در کوليو، فاذا ابو بڪر، در جو کوليان ته ٻاهرون ابوبڪر صديق بيٺو آ. فقلت له ابشر بالجنة، ابوبڪر مبارڪ اٿئي جنتي آهين جنتي. وابشر بالخلافة من بعد رسول الله صلي الله عليه وسلم ٻي مبارڪ هيء به ٿئي جو رسول الله کان پوء خليفه بلا فصل تون ٿيندين. نون ڪتابن جو مان حوالو ڏنو آهي. اڃا به يقين نه ايندو ته منهنجو ڪتاب هاڻي اچي ٿو انشاء الله جلدي ڇپبو خلفاء. خلفاء مصطفيٰ، مديني واري جا خليفا، ان ۾ اهي اهي سڀ روايتون مون آنديون آهن حوالن سوڌو. سمجهو ٿا ڳالهه کي؟ حضرت انس ٿو چوي ته ابوبڪر آيو، پوء به اچي ويٺو، مان به سائين جي پاسڙي ۾ ويٺو هجان، ڀاڳ ته انس جا. هاء هاء هاء. قسم آ منهنجي جند جان قربان ڪيان، ٻچا قربان ڪيان، جي هڪ گهڙي پرينء سان گڏ ويهڻ نصيب ٿئي. ڀاڳ ته انهي اصحابن جا آهن جيڪي بنا پردي جي مصطفيٰ جو ديدار ڪن. چئي ٿو اڃا ويٺا ئي هجون. ٿورڙي دير گذري، ثم جاء آت فدق الباب، دير نه گذري ته ڪو اچڻ وارو ٻاهرون آيو، در جي ٻاهرون، ڪوٽ جي ٻاهرون آيو ۽ در کڙڪايو. فدق الباب، دروازو کڙڪائين. فقال يا انس، مديني واري فرمايو ته اي انس قم اٿي، فافتح له ان جي لاء وڃي در کول، افتح کول، فتح کول، دروازو کول. وبشره بالجنة وبشره بالخلافة من بعد ابو بڪر. ايترا لفظ ته توهان به عربي جا سمجهي ويا هوندا. بشره بالجنة خوشخبري ڏي، بشارت ڏيس ته جنتي آ. خوشخبري ڏيس ٻي اها ته ابوبڪر کان پوء خليفو اهو ٿيندو. جيڪو ٻاهرون بيٺو آ. ڀت جي ٻاهرئون آ. اڃا ظاهر نظر ڪونه آيو آ. انس ڪونه ڏٺو پر مصطفيٰ سهڻو ڏسي پيو. هن کي هتي ڀت جي پويون به ڏسي پيو، اڳتي به ڏسي پيو ته اهو خليفو ٿيندو. اڳتي به محبوب ڏسن پيا ته اهو جنت ۾ ويندو. ڪيڏي نگاهه آهي مديني واري جي. ڪيسين تائين ٿي نگاهه پهچي منهنجي لڄپال نبي جي. علم تو وٽ ڪان يڪون جو، حڪم تو وٽ ڪن فيڪون جو. آهين سهڻو نبي سردار تون آهين نوري نبي نري وار تون منهنجا سهڻا نبي منهنجا سهڻا نبي سردار تون آهين نوري نبي نري وار تون منهنجا. سبحان الله حضرت انس ٿو فرمائي. مون عرض ڪيو، اعلمه يا رسول الله، حبيبا اهو جيڪو ماڻهو در تي بيٺو آ، جنهن جي لاء توهان اهي خوشخبريون ڏنيون هن، ڇا انهي کي اها راز واري ڳالهه ٻڌايان يا نه؟ سائين فرمايو، وڃي ٻڌائيس. وڃي اعلان ڪر. مون کان بعد ۾ ابوبڪر خليفو ٿيندو. ابوبڪر کان پوء اهو جيڪو در تي ٻاهرئون بيٺو آ، اهو خليفو ٿيڻ وارو آ. حضرت انس ٿو فرمائي، فخرجت فاذا عمر. ٻاهر جو نڪران ته فاروق اعظم عمر عادل بيٺو آ. قال قلت له ابشر مون چيومانس مبارڪ اٿئي بالجنت جنت جي خوشخبري اٿئي وابشر بالخلافت من بعد ابي بڪر توکي مبارڪ آ ابوبڪر کان پوء مصطفيٰ جو خليفو تون ٿيندين. خوشخبري ڏني مانس. آيو در کوليم اچي سائين جي پاسي مبارڪ ۾ اچي ويٺو. بس ٿورڙي دير گذري. ثم جاء آت فدق الباب اڃا ٿورڙي دير گذري هئي ته وري در کڙڪيو. حبيبن فرمايو. يا انس قم فافتح له، اي انس وڃ در کول ۽ جيڪو در تي بيٺو آ، بشره بالجنة وبشره بالخلافة من بعد عمر وانه مقتول. انهي کي جنت جي خوشخبري ڏي، عمر کان پوء خليفي ٿيڻ جي خوشخبري ڏي ۽ ٽين ڳالهه هيء به ٻڌائيس ته اهو شهيد ٿيندو، انهي کي قتل ڪيو ويندو يا شهادت جي به واڌائي ڏئي ڇڏيس. حضرت. انس ٿو فرمائي، قال فخرجت فاذا عثمان ٻاهر جو نڪتس ته ٻاهر دروازي کان عثمان بن عفان ذوالنورين بيٺل هو. پوء قلت له ابشر بالجنة مون چيومانس مبارڪ اٿئي جنتي آهين بهشتي آهين مبارڪ اٿئي وبالخلافة من بعد عمر ۽ اها به مبارڪ اٿئي جو عمر کان پوء تون مصطفيٰ جو خليفو ٿيندين وانڪ مقتول اها به توکي خبر هجڻ کپي ته تون قتل ڪيو ويندين، توکي شهادت جو درجو ملندو. قال، فدخل علي النبي صلي الله عليه وسلم. پوء جڏهن در کوليم ته حضور جن وٽ آيو ۽ اچي سائين جن کي عرض ڪيائين، يا رسول الله نعمه محبوب! اهو توهان خوشخبري ڏني جنتي ته آهيان، وري خوشخبري ڏنو خليفو به ٿيندس، وري اها به ٻڌايو ته مون کي ماريندا. لما، ڇا جي لاء؟ ڇو؟ جڏهن توهان جو خليفو ٿيندس مون کي ڇو ماريندا؟ والله ما تعنيت ولا تمنيت. يا رسول الله انهي خلافت جي. نه مون ڪڏهن دل ۾ تمنا رکي آ، نه منهنجي خواهش آ ته مون کي خليفو بڻايو وڃي. مان اهو آهيان، ولا مسست فرجي منذ بايعتک، يا رسول الله جڏان ڪر مون هن هٿ سان توهان جي بيعت ڪئي آ، اهو هٿ مون پنهنجي اکڙ تي، پنهنجي شرمگاهه تي مون ڪڏهن هٿ نه لڳايو آ، ايڏو حيادار پرهيزگار آهيان، ڪڏهن مون پنهنجي هٿ شرمگاهه سان سڄو هٿ نه لڳايو آ، ڇو ته انهي هٿ منهنجي محمد سان بيعت ڪئي آ، انهي هٿ کي شرمگاهه سان لڳائيندي مون کي حياء ايندو آ. سائين فرمائن ٿا، هو ذاڪ يا عثمان، او عثمان! اهو تون حيادار آهين، ايڏو مون سان محبت رکڻ وارو آهين، ان جي ڪري تو تي آزمائش به اوڏي وڏي ايندي. مديني ۾، منهنجي شهر ۾، منهنجي ڳوٺ ۾ توکي شهيد ڪيو ويندو. پوء اي عثمان، ٻي روايت ۾ آ، عثمان! جيڪا قميص توکي پارائي ويندي، ڪي ايندا چوندا اها قميص لاهه، يعني خلافت توکان ڦرڻ جي ڪوشش ڪندا، پر عثمان! اها قميص مون محمد جي نه لاهجانء، نه لاهجانء. چيائين سر وڃي پر اها قميص نه لاهيندس. ها ٻڌايو جيڪو فيصلو مديني واري سائين ڪيو، پهريون خليفو چونڊيئون ڪنهن کي؟ ٻيو خليفو چونڊيئون چئو ڪنهن کي؟ ٽيون خليفو چونڊيئون چئو ڪنهن کي؟ حضرت عثمان ذي النورين کي. چوٿون خليفو چونڊيئون چئو ڪنهن کي؟ مولا علي شير جلي حيدر ڪرار کي. جيڪو مديني واري فيصلو ڪيو توهان کي وڻي ٿو؟ توهان کي قبول آ؟ ها؟ جيڪو انهي فيصلي جي ڀڃڪڙي ڪري مخالفت ڪري اهو اسان کي نٿو وڻي. چئو وڻيو ٿو؟ جيڪو توهان جي محبوب جي مخالفت ڪري اهو توهان کي وڻي ٿو؟ جيڪو مصطفيٰ جي فيصلي جي ڀڃڪڙي ڪري اهو وڻي ٿو توهان کي؟ چئو اسان کي مديني وارو وڻي ٿو، مصطفيٰ جا فيصلا به وڻن ٿا. اسان کي علي به پيارو آهي، علي جا فيصلا به پيارا آهن. ها سبحان الله سبحان الله. چئو صلي الله عليڪ يا. هڪڙي ڳالهه توهان کي مولا علي جي ٻڌايان. حيدر ڪرار جي ڳالهه ٻڌندؤ. ڪهڙا ڪهڙا ٿڪجي پيا آهيو. ٿڪا ته نه آهيو نه؟ اڄ ته چوان ٿو ته ٻيپاري به ايڏي مهل پڙهايان جو ٻيپاري جو پويون ٽائيم ٿئي، ٽيپاري شروع ٿئي، ٻئي نمازون به گڏائي پڙهايان. تقرير هلي پئي. مصطفيٰ جي يارن جو شان هلي پيو. وڻيو ٿي ڳالهه؟ سبحان الله ڪتاب جو نالو آ فضائل الصحابه، ٻيو ڪتاب آ مجمع الزوائد، ٽيون ڪتاب آ معجم ابن عساڪر، چوٿون ڪتاب آ فضائل ابي بڪر الصديق، اڃا ڪتاب آ تاريخ دمشق. انهن هڙني ڪتابن ۾ روايت آ. ته هڪڙي ڏينهن مولا علي شير جلي پنهنجي منبر تي اٿي بيٺو. هاء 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 مان سڏ ٿو وڃان سهڻي عليء جي پاڪ چهري تي. جيڏي مهل علي مجلس ۾ ايندو هو نه ته ابوبڪر نه هيڏي ڏسي نه هوڏي رڳي عليء جي چهري کي ڏسندو هو. چتائي عليء جي چهري کي ڏسندو هو. ڀئي ڏسو نه. هاڻي مان مثالن مان بيان پيو ڪيان، ڪيڏي مهل هيڏي ٿو ڏسان، ڪيڏي مهل هيڏي، ڪيڏي مهل هوڏي، چئني پاسن ۾ نظر ٿي ڦري. ۽ هڪڙو رڳي هن مولوي فاروق کي ويٺو ڏسان. ائين ته ڪونه ٿو ٿئي نه. اها انساني فطرت آ جو انسان گهڙي هيڏي گهڙي هوڏي ڏسندو. پر جي علي اچي وڃي نه مجلس ۾ ته ابوبڪر جو چهرو ٻئي پاسي ڏسندو ئي نه، رڳي علي جي چهري کي بيٺو ڏسندو. حضرت مولا علي شير جلي هڪڙي ڏيهاڙي قام علي بن ابي طالب عليه السلام علي المنبر. منبر تي مولا علي بيٺو، فذڪر رسول الله صلي الله عليه وسلم فقال قبض رسول الله صلي الله عليه وسلم واستخلف ابو بڪر. حضرت مولا علي خطبو پيو ڏئي، لڪي ڪن ۾ ڳالهه ڪنهن موالي سان ڪونه پيو ڪري، ڪن ۾ ڳجهي ڳالهه ڪونه پيو ڪري. خطبو پيو ڏئي منبر تي، خطبي جو مقصد آهي عام اعلان، عام ماڻهن سان خطاب، سمجهو ٿا نه؟ اڄ مان توهان جي سامهون بيان ٿو ڪيان، کلي ڳالهه ٿو ڪيان، شڪ شبهي جي گنجائش ئي ناهي، اسان جو عقيدو اهو آهي جيڪو بيان ڪيو. حضرت مولا علي به پنهنجو دل وارو راز کلو پيو بيان ڪري، سو به منبر تي بيهي، هزارين ماڻهن جي حضور ۾. فرمائي پيو ته رسول الله صلي الله عليه وسلم جڏهن دنيا تان پردو فرمايو ته ابوبڪر کي خليفو بڻايو ويو. فعمل بعمله وسار بسيرته حتي قبضه الله علي ذلک. مان شاهد آهيان، مان علي گواهي ٿو ڏيان ته جنهن ڏينهن کان خليفو ٿيو ته مصطفيٰ جي طريقي تي هليو، مصطفيٰ جي سيرت تي هليو، مديني واري جي واٽ صحيح سڌي واٽ محمد جي جي اپنائي ته صديق اڪبر اپنائي. عليء سهڻي جي شاهدي اچي ۽ پوء موالي وري ابوبڪر تي گهٽ وڌ ڳالهائي. ها؟ مان مبارڪ ٿو ڏيان منهنجي خيرپور ناٿن شاهه جي جوانن جيالن کي. اتي هڪڙي پليت بي ادبي ڪئي سيدنا ابوبڪر صديق جي شان ۾، عاشق ميدان ۾ نڪري پيا. ايف I R ڪٽيائونس، ٻڌايائونس. ڪلهه ٽيون ڏينهن جو واقعو آهي. الحمدلله اسان غيرت مند سني آهيون. اسان کي مديني واري سائين سان به محبت آ، مصطفيٰ جي يارن سان به محبت آ. سمجهو ٿا ڳالهه کي؟ حضرت علي ٿو گواهي ڏئي ته. واستخلف ابو بڪر فعمل بعمله وسار بسيرته حتي قبضه الله جيسيتائين رب ان کي پاڻ ڏي گهرايو، ابوبڪر مصطفيٰ جي عمل مطابق عمل ڪندو رهيو، حضور جي سيرت مطابق ابوبڪر جي سيرت رهي وفات تائين. مولا علي سچو آ. تون 1500 سال پوء پيدا ٿئين ڊيزل تي پلجڻ وارا ڊالڊا کائڻ وارا توکي ڪهڙي خبر ابوبڪر جو شان آ پڇ ته علي کان پڇ نه جيڪو صبح شام پنج نمازون ابوبڪر جي پٺيان پڙهندو هو. سمجهيو ڳالهه. پوء وري حضرت مولا علي خطبو ڏيندي فرمائي ٿو ثم استخلف عمر. پوء حضرت عمر کي خليفو بڻايو ويو. فعمل بعملهما وسار بسيرتهما حتي قبضه الله علي ذلک پوء عمر اڳين ٻنهي جي سيرت مطابق هليو يعني حضور جي ۽ ابوبڪر جي طريقي تي هليو. ابوبڪر جي سيرت، مديني واري سائين جي سيرت اپنائي حضرت عمر. ٻي. اهو ڏهاڙو نه، جيسيتائين وفات ڪيائين، مان علي شاهدي ٿو ڏيان ته نبي جي طريقي تي ابوبڪر به هليو، عمر به هليو. هاڻي توکي حق پڄي ٿو ته ابوبڪر کي گهٽ وڌ ڳالهائين؟ توکي حق پڄي ٿو ته حضرت عمر جي شان ۾ گهٽ وڌ لفظ ڳالهائين؟ هڪڙي نڀاڳي وري عمر نالو لکي جتيء ۾ وڌو. ڪاغذ تي لکي عمر نالو ۽ جتيء ۾ وڌئين. ڪنهن عاشق ڏٺس ته هي ڇا ڪيو اٿئي؟ چي اهو اسان جو دشمن آهي، هن جو نالو پيرن ۾ وڌو اٿم. اسان آهيون علي جا عاشق، علي جا حبدار. چي تون علي جو حبدار ناهين؟ چي مان آهيان، قسم کڻان ٿو. چي ڀلا عليء جي نالي ۾ اکر گهڻا آهن؟ چي ٽي. چي پوء ٽن کان نفرت ڇو ٿو ڪرين؟ چي ڀلا عليء جي نالي جو پهريون اکر ڪهڙو آهي؟ چي عين. چي عمر جي نالي جو پهريون اکر ڪهڙو آهي؟ چي عين. چي پوء شرم نٿو اچئي؟ عليء جي نالي جو پهريون اکر عين، اهو پيرن ۾ وجهون بيٺو آهين؟ شرم اچئي ٿو؟ چي هر ڳالهه صحيح ٿو چوين، عين ٽاٿئين، چي هاڻ وڃي مر. عمر، عين ميم ري، عمر، عين جو نڪري وڃي ته باقي ڇا بچو؟ پڙهيا لکيا، چي هاڻ وڃي مر. ها منهنجي مولا علي شاهدي ڏني. ته ابوبڪر حق تي هليو ۽ حضرت عمر حق تي هليو ۽ اهل تشيع جو ڪتاب آهي احتجاج طبرسي ان جو صفحو نمبر 56 مطبوعه نجف اشرف انهي ۾ ۽ احتجاج طبرسي جو ٻيو ڇاپو آ پراڻو انهي جي صفحي نمبر 110 تي روايت آڻي ٿو، شيعو عالم، اهل تشيع جو وڏو عالم روايت آڻي ٿو، ثم تناول يد ابي بڪر فبايعه، پوء مولا علي آيو ابوبڪر صديق جو هٿ وٺي ۽ ابوبڪر جي هٿ تي بيعت ڪيائين. حيدر ڪرار ابوبڪر جي هٿ تي ڳالهايو، ابوبڪر جي هٿ تي لکڻ وارو شيعو عالم آ، بيعت ڪيائين. ڳالهه ته ختم ٿي وئي نه. معنيٰ امام مڃيئي، اڳواڻ مڃيئي، سرواڻ مڃيئي، ان جي پٺيان نمازون پڙهيئي، ان جو وزير ٿيو، ان جو مشير ٿيو، ان جو صلاحڪار ٿيو. حضرت علي کان هڪڙي ماڻهو پڇيو ته سائين ٽن خليفن جي دور ۾ فتوحات ٿي، اسلامي سرحدون وڌيون ۽ پنهنجو دين کي تقويت طاقت ملي، توهان جو دور آيو آهي ته رڳي جهيڙا جهڳڙا آهن ڇو؟ حضرت علي کان هڪڙي ماڻهو سوال پڇيو. مولا علي فرمايس ته جڏهن ٽي خليفا هيا نه انهن جي فتوحات ٿيون، اسلام کي غلبو مليو، انهن جو مشير، صلاحڪار، مان علي هيس ۽ مون کي وري صلاحڪار تو جهڙا مليا آهن. سمجهو ٿا نه؟ مون کي تو جهڙا صلاحڪار جو اعتراض ويٺو ٿو منهنجي ڳالهين تي ڪرين. تو جهڙا صلاحڪار مون کي مليا آهن. ابوبڪر ۽ عمر جو عثمان جو صلاحڪار مان علي هيس. تڏهن انهن کي فتوحات ملي. خدا ڄاڻي ٿو مسائل جي اندر، فقهي مسائل جي اندر، معاملات جي اندر ٽئي خليفا جڏهن به ڪنهن معاملي جي اندر حيرت مند ٿيندا ها ته هي فيصلو ڪيئن ڪجي ته علي کي گهرائيندا. علي هلي آ، فيصلو تون ٻڌاء ته ڪيئن ڪجي، واٽ تون ٻڌاء ته ڪيئن ڪجي. سبحان الله. ۽ مديني واري سائين فرمايو. هي روايت آهي ارشاد القلوب ڪتاب جي اندر روايت آڻي ٿو ته حبيبن ڪريمن فرمايو ته ومن يعش منڪم يرا اختلافا ڪثيرا توهان جي مون کان بعد ۾ جيئرا رهيو نه ڪير ٿو فرمائي مديني وارو سائين سائين فرمائن ٿا مون کان بعد ۾ جي توهان جيئرا رهيو نه وڏا اختلاف ڏسندؤ ماڻهن ۾ وڏا وڏا اختلاف ٿي پوندا. اختلاف ٿي پوندا. هو هڪڙو هڪڙي ڳالهه ڪندو، ٻيو ٻي، ٽيون ٽين، پوء توهان منجهي پوندؤ. پوء توهان ان وقت ۾ ڇا ڪجو، فعليڪم بما عرفتم من سنتي وسنت الخلفاء الراشدين. پوء توهان جڏهن ڏسو اختلاف ٿي ويا آهن نه ته جڏهن ڏسو منهنجي چٽي پٽي ڪا سنت توهان جي سامهون اچي ته ان سنت تي عمل ڪجو. ۽ منهنجا جيڪي خليفا آهن نه منهنجا خليفا انهن جي طريقي تي هلجو. منهنجي خليفن جي طريقن تي هلجو. ابوبڪر جي طريقي تي هلجو، عمر جي طريقي تي هلجو، جڏهن ڏسو اختلاف ٿيا آهن عثمان جي طريقي تي هلجو، جڏهن ڏسو اختلاف ٿيا آهن ته منهنجي علي جي طريقي تي هلجو. عضوا عليهم بالنواجذ ۽ انهي طريقي کي ائين مضبوط ڪجو جيئن ڏاٺن ۾ ڪا شيء مضبوط جهلبي آهي. پٽ هيڏي ڏسو، هڪڙي شيء ڏند ۾ جهلجي، هي ڪپڙو آهي. هتي جهلجي، سڪ جهلجي، پر ڪو ڇڪي ته اها نڪري ويندي. ممڪن آهي منهنجي ڏند ئي ڀڃي وجهي. سمجهو ٿا نه؟ هي اڳيان ڏند ڪمزور هوندا آهن، پر اها شيء هتي وجهجي، هي هن نواجذ، هي جنهن کي سنڌي ۾ سڏبو آهي ڏاٺون، هوڙون، توهان ڇا چوندا آهيو لاڙ وارا؟ ڏاٺون نه؟ هتي وجهجي. هن کي ڇڪيو، زور سان ڇڪيو. سائين فرمائن ٿا، منهنجي خليفن جي سنت کي ائين چنبڙي پئجو جيئن ڏاٺن ۾ ڪا شيء سڪ مضبوط ٿئي. ابوبڪر جي واٽ وٺجو، عمر جي واٽ وٺجو، عثمان جي واٽ وٺجو، منهنجي مولا علي جي واٽ وٺجو. جڏهن اختلاف ٿين، جڏهن اختلاف ٿين، جڏهن مارا ماري وٺ 60 ٿي وڃي، هر ڪو چوي مان حق تي، مان حق تي، گهٻرايو ئي نه، ڏسو ته ابوبڪر جو رستو ڪٿي آهي، حضرت عمر جو رستو ڪٿي آهي، عثمان غني، ذوالنورين، مولا علي جو رستو ڏسو ڪٿي آهي، بس انهي رستي تي هلو ته حق واري واٽ تي. ها الله جو شڪر آ هيء اهل سنت جماعت آهي جيڪا خلفاء راشدين جي طريقي کي مضبوط آ مضبوط آ ها انشاء الله انهي رستي تي جيئنداسين انهي رستي تي مرنداسين. صلي الله عليك يا صلي الله عليك يا سبحان الله هڪڙي ڏينهن مديني وارا سائين ويٺا هجن. سبحان الله چئو سبحان الله. هيء روايت آهي امام طبراني معجم اوسط ۾ آندي آهي. جامع المسانيد والسنن انهي ڪتاب ۾ به آهي، مجمع الزوائد ۾، ڪنز العمال ۾، تاريخ الخلفاء ۾، تاريخ دمشق ۾. انهن ڪتابن ۾ روايت آهي حضرت سهل بن سعد ساعدي رضي الله تعالٰي عنه ٿو چوي ته استشار رسول الله صلي الله عليه وسلم ابا بڪر و عمر ڪو معاملو پيش آيو ته حضور عليه الصلوة والسلام جن ابوبڪر ۽ عمر کان مشورو ورتو. ڳالهايو ڇا ڪيو؟ مديني واري سائين مشورو ورتو ڪنهن کان؟ ابوبڪر ۽ عمر کان. فاشاروا عليه پوء ابوبڪر ۽ عمر جيڪو اشارو ڏنو، جيڪا ڳالهه انهن ٻڌائي، فاصاب ابوبڪر، جيڪو ابوبڪر مشورو ڏنو اهو صحيح، فٽ، مضبوط اهو مشورو هجي. پوء حضور جن ان جو مشورو ٻڌي، فقال رسول الله صلي الله عليه وسلم يا عمر ان الله يڪره ان يخطئ ابو بڪر، سائين جن فرمايو ته ابو عمر مشورو ته تو به ڏنو پر جيڪو مشورو منهنجي ابوبڪر ڏنو. ڇو ته اي عمر! الله کي اها ڳالهه وڻي ئي نٿي جو ابوبڪر ڪا خطا ڪري. ابوبڪر خطا ڪري اها ڳالهه رب کي وڻي ئي نٿي. ابوبڪر جيڪو ڪندو حق ڪندو، سچ ڪندو، ان جو فيصلو حق جي موافق هوندو. سمجهو ڳالهه کي، سمجهو ڳالهه کي. جيڪو ابوبڪر کي چئي ٿو خطا تي آ، ڪٿي ان کان پاڻ به ته خطا ڪونه ٿي وئي آ؟ ڪٿي ان جي گهراڻي مون ته خطا ڪونه ٿي وئي آ؟ سمجهي ويندؤ؟ جيڪو ابوبڪر صديق مديني وارو سائين ٿو فرمائي ته ان الله يڪره ان يخطئ ابو بڪر الله تعالي کي اها ڳالهه پسند ئي ناهي جو ابوبڪر ڪا خطا ڪري، الله کي هيء ڳالهه پسند آهي ابوبڪر سدائين سڌي رستي تي هجي. سبحان الله. هاڻي هڪڙي ابوبڪر جي عادت توهان کي ٻڌايان. ٻڌندؤ؟ الله ڪري من اها عادت اسان کي به نصيب ٿي پوي. هاڻي توهان جو سبق آ. توهان فضيلت ٻڌي هاڻي توهان کي سبق ٿو ڏيان. اهو سبق توهان کي ياد ڪرڻو آ، رڳي ياد نه ڪرڻو آ پر عمل به ڪرڻو آ. حضرت ابوبڪر صديق کان ڪنهن پڇيو ته سائين هيڏا ڪم، هيڏا بار حضور جي پردي فرمائڻ کان پوء خلافت جو بار، پويون لشڪرن جي روانگي، ماڻهن جا ڪي ڪي ماڻهو قبيلا مرتد ٿي ويا، انهن سان منهن ڏيڻو، ڪن ڪوڙي دعوت دعويٰ ڪئي، نبوت جي ڪوڙي دعويٰ ڪئي، انهن سان منهن ڏيڻ، جنگون، هيڏا وڏا معاملات اچي ويا، توهان سڀني کي منهن ڏئي سڀ معاملات سڌا ڪيو. هيڏا بار توهان جي مٿون آيا، سڀ بار توهان سڌي طرح سان حل ڪيا. اهو توهان وٽ ڪهڙو نسخو هيو جو اهو سڀ ڪجهه توهان صحيح سرانجام ڪيو؟ پٽ ابوبڪر کان پڇڻ واري پڇيو ته هيڏا بار توهان تي آيا، هيڏا ڏکيا ڏکيا مرحلا توهان تي آيا، انهن سڀني کي توهان سهڻي طرح سان نڀائي ويؤ، ڪهڙو نسخو هو جنهن تي توهان عمل ڪيو؟ پاڻ فرمايو ته منهنجي هڪڙي عادت آهي. ٻه ڪم سامهون ايندا آهن، هڪڙو دنيا جو ٻيو دين جو، ته اول دين جو ڪم ڪندو آهيان، منهنجا دنيا جا ڪم رب پاڻ ٺاهي ڇڏيندو آهي. بس اهو سبق آهي فقيرو اسان جي لاء. اسان ابوبڪر جا مريد آهيون، نقشبندي آهيون، نقشبندين جو پير ابوبڪر صديق مرشد جو طريقو آهي. ٻه ڪم سامهون اچن، هڪڙو دنيا جو ٻيو دين جو، ڪهڙو ڪم ڪندؤ؟ ڪهڙو ڪم ڪندؤ؟ جي دين جو ڪم توهان ڪندؤ نه توهان جي دنيا جو ڪم الله ٺاهي ڏيندو. همراهه جمعي جي بانگ ٻڌي، اٺ به گم ٿي ويس، وري پاڻي جو وارو به انهي ٽيم تي ورائڻو هيو. ٽي ڪم ٿي ويا. ڏٺائين جي پاڻي جو وارو ٿو ورائڻ وڃان ته اٺ ڪير ڳوليندو؟ اٺ گم ٿي ويو آهي. جي اٺ ٿو ڳولڻ وڃان ته جمعو هليو ويندو ۽ پاڻي جو وارو هليو ويندو. جي جمعو ٿو پڙهڻ وڃان ته اٺ گم آ، پاڻي جو وارو ڪير ورائيندو؟ ٽئي ڪم ضروري آهن، هاڻ ڇا ڪيان؟ دل کان سوچي سوچي چيائين ته پهرين الله جي در تي آيان، جمعو پڙهان، جماعت سان جمعو پڙهان، الله جي در جي حاضري ڀريان، پوء اٺ به الله ڪندو ملي ويندو، پاڻي جو وارو به الله ڪندو ورائجي پوندو، پر پهرين ڪم، پهرين ڪم مسجد ۾ آيو، خطبو ٻڌئين، ملان به ڪو هجي ڍرڙو، هل هلا خطبو 8 ڪلاڪ، وري نماز پڙهيائين، وري سائين منهنجا هڪڙي دعا، ٻي دعا، ٽين دعا، چوٿين دعا، هل هلا ويٺو رهيو مسجد ۾ اطمينان سان اهي سڀ ڪم ڪري هاڻي موٽيو ٿي وڃان ٻني تي اٺ به ڳوليان. جيئن ٻنيء تي آيو، ڏٺئين ته هڪڙو ماڻهو آ ڪوڏر ڪلهي تي رکيون ۽ پاڻي آڙا ٻنا سڄا ڀريا پيا آهن. يري سڄي رات پاڻي هلندو آ ته به هي 5 ايڪڙ ڪونه ڀربا آهن. هي گهڙيء ۾ سڄي ٻني ڀرجي وئي آ. همراهه ڏٺئين بيٺو آ، ڪوڏر ڪلهي تي اٿس ۽ هٿ ۾ اٺ جي مهار اٿس. اٺ گم ٿيل هو نه، اهو اٺ به هٿ ۾ اٿس. وڃي پڇيائين ته ميان تون ڪير آهين؟ منهنجو هي پاڻي جو وارو ورايو اٿئي ۽ منهنجو هي تون اٺ گم ٿيل ڳولي آيو هين. چي ابا تون سڃاڻين ڪونه ٿو؟ چي نه. چي مان جمعو آهيان جمعو. تون جمعو پڙهڻ ويهين نه؟ تون الله جي ڪم سان ويهه الله تعاليٰ مون کي تنهنجي ڪم سان لڳائي ڇڏيو. هي پاڻي جو وارو به ورايو اٿمانء، ٻني ڀري اٿمانء، اٺ به ڳولي آيو آهيان. گهڻا چالاڪ ٿيندا آهيو، بس دنيا، پئسو، انهي جي لاء پٺيون ڊوڙندا آهيو، پوء نه پئسو ٿو مليو نه دين نه دنيا، ٻنهي پاسن کان گهاٽي ۾. الله جو رستو وٺندؤ، الله جي فرمانبرداري ڪندؤ، توهان جا اونڌا ڪم به رب سڌا ڪري ڇڏيندو، نه ٿيڻا ڪم به ڪري ڏيندو. توهان آزمائي ڏسو، پرکي ڏسو، الله جي ڪم سان من ڪان لله ڪان الله له، جيڪو رب جي ڪم سان هوندو، الله وري انهي جي ڪم کي سرانجام فرمائيندو. پوء ڇا ٿا چئو؟ الله جو ڪم ڪبو. دڪان تي هونء ويٺو مکيون ماريندو. بانگ آئي نه پوء گراهڪ کي ٽٽندا. پوء گراهڪن جي رش ٿي ويندي. هاڻي سائين گراهڪ مسي مسي آيا آهن. گراهڪن کي سودو ڏئي يا نماز تي وڃي. هو به ويٺا هوندا. هو نماز جي ٽيم تي جو پيهه ڪندا. اها به آزمائش آهي. هڪڙو خدا جو ٻانهو هجي، ٽي اٺ هجنس. هڪڙي ڏينهن مولوي صاحب جي تقرير ٻڌئين ته بابا نماز پڙهو، نماز فرض آ، الله جو نماز پڙهي انهي ڏينهن تي ڏاچي مري ويس. وري نماز پڙهڻ ڇڏي ڏني. وري ٻئي جمعي تي ويو، مولوي صاحب چيو بابا نماز پڙهو، الله جو فرض آ. وري نماز شروع ڪئي ته وري ٻي ڏاچي مري ويس. هاڻي هڪڙي ڏاچي بچيس. پوء جيڏي مهل ڏاچيء تي ڪاوڙ ٿئيس نه ته ان کي چوندو هو، وڇاوان مصلا ڪرين ڪالا منهن. بس ڏور ڪاٿي ٿي مهمان. ڪرين ڪالا منهن. وڇاوان مصلا. پٽ نفع نقصان دين دنيا جا اهي الله جي وس ۾ هوندا آهن ائين ناهي ته توهان نماز ٿا پڙهو هڪڙو مون کي پيو چئي چيائين سائين مان مريد توهان جو آهيان نماز نٿو پڙهان ته منهنجا کيسا ڀريا پيا آهن پيسن سان جنهن ڏينهن نماز ٿو شروع ڪيان کيسا خالي صفا سڃو ٽاڪ. ها او مٺا دنيا جا معاملات رب جي وس آهن الله تعالي ڪشادي ڪري يا تنگي ڪري رب جي مرضي آ توهان رب جو در نه ڇڏيندؤ رب جو دين نه ڇڏيندؤ صبح جي نماز جماعت سان ٻيپاري جي نماز ڪم ڪار آهيو پر جماعت سان. ٽيپاري ڪم ڪار ڇڏي جماعت سان، سج لٿو جماعت سان، سومهڻي جماعت سان. امام مالڪ روايت آندي آهي، صحيح مسلم ۾ اها روايت آهي، حضرت عثمان بن عفان رضي الله تعالٰي عنه ٿو چوي، سمعت رسول الله صلي الله عليه وسلم من صلي العشاء في جماعت فڪانما قام نصف الليل. جنهن ماڻهو سومهاڻي جي نماز جماعت سان پڙهي ڄڻ اڌ رات جاڳيو، اڌ رات جي جاڳڻ جو اجر ملندس. ومن صلي الصبح في جماعت فڪانما صلي الليل ڪله جيڪو وري فجر جي نماز به جماعت سان اچي پڙهي ان کي سڄي رات جي جاڳڻ جو ثواب ملندو. ها. ۽ سائين فرمائن ٿا، ان اثقل صلاة علي المنافقين صلاة العشاء صلاة العشاء و صلاة الفجر ٻه نمازون منافقن کي ڏاڍيون ڏکيون لڳن ٿيون. ڪنهن کي؟ منافقن کي. ڇا ڏکيو لڳندو آهي؟ ٻه نمازون. ڪهڙيون؟ هڪڙو هڪڙو صلاة العشاء و صلاة الفجر. سومهاڻي جي نماز ٻي فجر جي نماز. ٻار چاڻي ٻڌي ايندو نه. ٻه نمازون منافقن کي ڏاڍيون ڏکيون لڳيون. سومهاڻي جي نماز ۽ فجر جي نماز. هاڻي وري سيء آ، وري جي خدا ڪري شادي شده هجي پوء ته سهي. بستر ڇڏڻ ڏاڍو ڏکيو آ. ها پر مؤمن ٻانهو جيڏي مهل نماز جو ٽيم ٿيندو ته ڄڻ بستري تي ڪنڊا وڇائجي ويندا، ان کي قرار نه ايندو نرم گداز بستر تي، چوندو الله جي در جي حاضري ڀرڻي. وري پوء تون ڏس ته تنهنجا ڪم رب ڪيئن ٿو ٺاهي، ڪم تنهنجا رب ڪيئن ٿو جوڙي. پنهنجي ڪوششن سان ڪم مڪمل نه ٿيا اٿئي، ڪم رولهڙي جو شڪار ٿي ويا آهن، پر تون الله جو ڪم سرانجام ڪر، رب تنهنجا ڪم سرانجام ڪندو. اها سهڻي ابوبڪر صديق جي عادت آهي ۽ مرشد ابوبڪر جو تعليم ۽ طريقو آهي. پوء عمل ڪندؤ؟ بس اڄ کان وٺي اهو پنهنجي دل ۾ اٽل فيصلو ڪري ڇڏيو. دل ۾ پڪو فيصلو ڪري ڇڏيو. ٻه ڪم سامهون اچي وڃن ته پهرين ڇا ڪبو؟ دين جو ڪم، الله جي فرمانبرداري، نيڪي جو ڪم ڪبو. انشاء الله تعاليٰ توهان جا دنيا جا ڪم به الله تعاليٰ سرانجام فرمائي ڇڏيندو. رب ڪريم منهنجو چوڻ توهان سان جو ٻڌڻ پنهنجي در تي قبول ۽ منظور فرمائي. رب ڪريم شال عمل جي توفيق نصيب ڪري. انشاء الله ٻئي پاري جي نماز جماعت سان ٿيندي انهي کان بعد ۾ ننگر ٿيندو. توهان سڀني کي گذارش آهي ته ننگر کائو ۽ سهڻي چئني يارن سان محبت ۽ عشق جو جذبو کڻي موٽندا. ۽ منهنجا ڪتاب ٻه ٽي نوان آيا اٿو. مان پنهنجي قلب سان لکيا آهن، دل سان لکيا آهن. هڪڙو آهي زندگي جا راز. منهنجي عمر 17 سال هئي، انهي وقت ۾ هي لکيو هو. ننڍپڻ ۾ ٻاراڻي عادتون به هيون، چنچل ۽ شوخ ادائون به منهنجون هن ۾ آهن ۽ هن ۾ انهي دور جا منهنجا ٻه فوٽو به هن ۾ آيا آهن. سو انهي ۾ نصيحتون آهن. زندگي گذارڻ جا راز آهن ۽ ٻيو ڪتاب آهي جيئڻ جا ڍنگ. جي جي ڪيئن دنيا ۾ جيئڻ جو رستو طريقو ڪهڙو آ. اهي ٻئي ڪتاب نوان آيا آهن، اهي توهان وٺو، پڙهو، پنهنجي ٻچن کي پڙهي ٻڌايو، عمل ڪيو، الله راضي، مديني وارو سائين راضي ٿئي، رب ڪريم شال عمل جي توفيق نصيب ڪري.